شفنا لي زير راسيونال. دونك انا دوكا نتكلموا على ار كامل على هذا فيه لي راسيونال، هذا كل لي راسيونال، واللي خارج لي راسيونال هو لي زير راسيونال. هذا كله لي زير راسيونال. لي زير راسيونال كاين جوج انواع. دونك هنا كاين نظام جبري يحتوي على هذا سي هذوما المجموعه هذه هي النومبر الجبري يصور هنا. دونك انا قلنا لي راسيونال مجموعه كل راسيونال هو عدد الجبري، وكاين دي نومبر كي سون الجبري ما همش راسيونال، سو سون دي زي راسيونال. مثلا قلنا راسين دو 2 ولا راسين دو 3 عددهم هذه كلها سون دي. وخارج المجموعه هذه كاين عدد اخرى هما لي نوم لي طونسون. هنا اللي نصورهم هنا ناشيرهم هنا هذوما لي نومبر كي نو سون با سون دي نومبر ريال. هذوما بي ولا او هذوما لي طونسون. و هذا دونك يحتويهم كلهم. هذا هي المجموعه كامله اللي فيها المجموعات اللي دونك لي راسيونال لي زيراسيونال لي زالجبري لي طونسون. وي لي راسيونال بوزيتيف عندهم معرفة بالكلام دي. نعم لا با مونتري لي لي راسيونال بوزيتيف. بوزيتيف ولا حتى تخيلهم بوزيتيف واش بهم علاش كاينهم مقارنة؟ فلوس الكل لي راسيونال بوزيتيف ولا نيجاتيف كلهم تبعين لي راسيونال. وش بوزيتيف ديسيمو دي من المجموعة نتكلم 20 هذه ديسيمو هذا النمبر ديسيمو شو بوزيتيف عطيني بوزيتيف باسكو شفتي النمبر 6.8 حسبيهم بوزيتيف. لا سون دي ديسيمو سون دي نمبر ديسيمو هي داك هما قبل جايين قبل لي راسيونال تكلمت عليهم. وقتها بالضبط ديمونطرو باللي بي هو نومبر ترونسوندون سي 1873 1873 تيرمين. دونك هذا رميت واحد من فرونسي ديمونطرو باللي النومبر او هذا اللي ترونسوندون اللي نومبر او اي ترونسوندون 1882. دونك هذا لينديمال démontre باللي donc justement باللي بي تونسون. بون قلت لكم هذه الباراغراف هذا اللي درناه اليوم دونك اللي نتكلموا عليه على بي وعلى هذا اللي يفهموا سي بيان، اللي ما فهموش سي با سي بروبليم. الرسمي كلها باراغراف يعيش الرسمي كلها في باراغراف هو اللي يحكموا به لي زيكزارسيس ويحكموا به. دونك هذا داير عندكم اكزرسيس واحد ديمونطري كو بلي النومبر ديال جبريك ولا ماشي جبريك هذه ساهله يسوفي تلقى لي كونسيون جبريك وخلاص. بصح ماشي نعطيكم نقولوا ديمونطري كو نومبر ترونسوندون ولا هذه كلها. هذا الباراغراف الاول مدخل على لي نومبر ريال اكثر منه ثقافه كو رياضيات. ثقافه تاع الرياضيات تاريخ تاع الرياضيات كو لازمكم تعرفوا باسكو الفكره اللي عندكم الاعداد هي فكره غلط. يقول لكم بي تقول 22 سيتيام ولا 14 هي غلط فكره خاطئه. دونك بي هو عدد الحقيقه دونك ديفيرون خلاص عدد ديفيرون خلاص لا هو 14 لا هو 22 سيتيام. بون وشي الفرق بين الاعداد هذا نقول لكم حاجه. لي راسيونال عندهم نظام كي تكتب هذه نكتبوا لا ريبريزونطاسيون ديسيمال كي نكتبوهم سو فورم تاع فيرغول حاجه شيفر نعملوا لا ديفيزيون نعملوا. وشي الخاصيه تاع لي راسيونال كي تعملوا تكتبوه سو فورم ديسيمال النومبر تاعكم. وش هي الخاصيه تاعها؟ نعم نعم بريودي لي راسيونال عندهم بريود
كاينه البريود ستادير تكتب مثلا شيفر تعمل لا ديفيزيون غادي نتكلم عليها شويه باسكو سي امبورطون وديمونطراها باب اون ديمونطر شوف بلا تكتب عندك اكس سي اكس بارتي ان كيو سي راسيونال اكس تكتب على الشكل هذا تكتب تعمل لا ديفيزيون تاعك كذا تكتب هذا شيفر مثلا A1 A0 مثلا A1 فيرغول A2 A3 A4 حتى AP تلك لي شيفر كلها من A1 من A2 A3 كلهم ما بين 0 و 9 سون دي شيفر ما بين 0 و 9 نجمو يتعاودوا نجمو اكسيتيرا ومن بعد الشيفر هذا اللي هنا يزيد يتعاود مرة أخرى يزيد يتعاود A2 A3 توصل حتى AP يزيد يتعاود مرة أخرى إلى ما لا نهاية هذا كيعود نمبر راسيونال دونك السؤال شحال كاين شيفر بعد الفيرغول؟ نعم؟ لا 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 قلنا هذوما اللي اي هما اللي اقل من 9 بصح شحال كاين واحد؟ في رايكم؟ سا ديبون كل شيفر كيفاه يجي واحد عنده شيفر واحد يلقى 3 3 3 يتعاود 3 كامل والشيفر اللي عنده 1000 بس اكيد باللي كاين بي وجد البي هذا لازم يوصل مراحل ويحبس يتعاود هذوما لي راسيونال دونك كي تدرس انت في الانفورماتيك ولا في واش يكفي تدرس؟ تدرس لا بيريود برك تستعمل غير لا بيريود تقدر العمليات تعملها باسكو انت على بالك كل شيء بعد راح يتعاود نفسه هو دونك تقدر تستعمل لا بيريود هذه مادامها منتهيه دونك تقدر تتعامل غير مع لا بيريود شوفوا الاعداد لي نومبر راسيونال منظمين دونك يسون اورغانيزي بار كونتر لي نومبر ترانسوندون لحد الان ما لقاو لهم حتى نظام عارف الفرق بين لي ترانسوندون ولي راسيونال لي نومبر ترانسوندون بي ولا او مالغري كو لقاو 5000 مليار شيفر بعد لا فيرغول ما كاين حتى نظام في الدار يسموه العدد ولا بالقوليه يقولوا لو نومبر فو لو نومبر فو ستادي ما كاين حتى نظام فيه ما لقاو حتى نظام في لي شيفر هذو دونك ما تقدرش الدراسه نتاعو صعيبه دونك الدراسه نتاع لي نومبر ترانسوندون ما كاين حتى نظام في التكوين تاعهم ولا في التركيب تاعهم هذا اذا تحكموا هذه كفكره وش الفرق ما بين الراسيونال كي تكتب ما بين ترانسوندون دونك داخل بعضها ما كاين حتى نظام في التركيب تاعو لا حتى قلنا بينورون مفهوم تاع سو لا ماكس ماكسيموم والمينيموم بالكم كلمات نعرفوهم كلها هذوما نعرفوهم كلهم تعمل معاهم بصفه بسيطه خلاص ولاحظوا الباب سي كو كل ماكسيموم هو سوب وكل سوب هو ماجور كل مينيموم هو انف وكل انف هو ستامينور اذا بعد عباره واحده اخرى واش معناها باللي لو سوب هو ماجورون بارتيكولي خاص هو ماجورون عنده خواص اخرى اكثر من الماجورون والماكسيموم سي ان سوب بس عنده حوايج يتميز عليها بارمي لي سوب كل داكور دونك عنده هو بذاته سي ان سوب بس عنده حاجه تميزو على السوب عنده حاجه زايده داكور زيد عاود دونك كيما قلت لك برك فهذا الماكسيموم امبليك سوب والسوب على كل ماكسيموم فهو سوب وكل سوب فهو ماجور وكل مينيموم فهو انف وكل انف فهو مينور باش نتكلم عن المفاهيم هذه لازم الساعه نعرف واش معناها الريلاسيون دور كيسكو سا فو دير الريلاسيون ديفينيسيون هذا مفهوم تاع الجبر ديفينيسيون ريلاسيون باش نتكلم على المفهوم تاع الريلاسيون دور لازم لي انصومبل لازم لي مجموعه يسمى كوليكسيون تاع حوايج اللي من نفس النوع باغ اكزومبل مثلا مجموعه تاع لونفير تاع الطلبه تاع لونفير هذه مجموعه واش معناها الريلاسيون اون جينيرال اون ابل الريلاسيون كاين جوج دو ريلاسيون اللي تقراو في الجبر الاسلام لا ريلاسيون دور ولا ريلاسيون ديكيفالونس لا في مجموعه نعرفوا اون جينيرال في ريلاسيون دور
اون ريلاسيون ديكيفالونس. هي علاقه ثنائيه، تقدر تربط ما بين زوج عناصر تاع المجموعه. تقول عنصر تاع المجموعه هذه هو عنده علاقه بعنصر وحده، اذا وافقت دونك تعرف العلاقه هذه. داكور؟ هذه يسموها العلاقه لا ريلاسيون بينال. يقولوا بينال، كلمه بي معناها دو، بالفرنسي صح معناها دو، اون ريلاسيون بينال، تربط ما بين زوج عناصر، تربط ما بين زوج عناصر. نقول بلي زوج عناصر عندهم علاقه ما بيناتهم، انت هو تعرف العلاقه هذه، انت كل ريلاسيون عندها التعريف تاعها، بصح ما هي الريلاسيون دوردر؟ عندها شروط. نقولوا بلي سيو ريلاسيون دوردر اذا كانت توصفها بعد 3 شروط كيف هما. دونك سوا دو، دوك من بعد نبسط، سوا دو un ensemble et لكن مش تابع نوم الريال هذا الريلاسيون هذا فهمتوا؟ كان دخلت لكم مع نوم الريال بدلا حطوا نابورت كوا، حط نجمه، حط هلال، حط سي ريلاسيون ها انا كيف نقول une relation binaire. Bon. سطر كلمة بناء. حبيت تقول من توصيف معناها بناء، معناها مفاعلة، c'est-à-dire qui relie une relation, علاقة qui relie deux éléments. هي علاقة اللي تربط ما بين زوج عناصر تاع المجموعة، مش غير زوج عناصر برك. c'est-à-dire انت تشوف يقولوا ريلاسيون تهز زوج وتشوف اسكي سون ريلاسيون ولا ماشي ريلاسيون، معناها التيست ديرو على دو زيليمون، مش 3 مش 4 مش 100، تشوف العلاقة ما بيناتهم، لا مع زوج شاف دو. نبدا باغ اكزومبل طالبه هذه وطالبه هذه، لكن نعرف ممكن نعرف كل ريلاسيون بيناتهم. مثلا جو في ديفينير في لونفي دركا نعرف ريلاسيون بينات، نعرف ريلاسيون بينات، نقول بلي العنصر هذا هو عنده علاقه مع العنصر هذا الفلونفي اذا وفقط اذا بالتعريف مثلا اكس هو مثلا هو اكس وايكغيك يسكنوا في نفس جيل من نفس الولايه، يسكنوا في نفس الولايه. داكور؟ يسكنوا في نفس الولايه. هذه ستوراسيون بينار، هذه ستوراسيون بينار، باش تربط ما بين باغ اكزومبل ريلاسيون بحالك ولا لا؟ فوالا هذه جوج ريلاسيون، انت وانت ريلاسيون مش ريلاسيون. سوا فوز êtes ريلاسيون مش ريلاسيون، جاي من نفس الولايه. صعب لكم شكراكم. كاين زوج حالات، يا جايين من نفس الولايه مش كلشي من نفس الولايه، نفس الولايه مش ريلاسيون. سي سامبل. شكون اللي من نفس الولايه يهزوا صباح؟ لا معليش نبدو سيدي على النبا، هزوا تاع النبا، هزوا بلا شبين من النبا، هزوا بلا صباح، هزوا زيد هذوما كلهم ريلاسيون مع بعض. تهزوا زوج عناصر، المجموعه هذه اللي هزت الصباح هذوك، تهزوا زوج عناصر كيفيه تلقوهم ريلاسيون، نعطيكم مثلا هاي بروج بارير عندنا اللي كاين بروج هزوا مليح زوج زيد هذه طالبه وش اسمه؟ على دوك ريلاسيون مع شو اسمه الكتاب؟ الاحمر تاع ريلاسيون تاع نفس شوف كل يسكن في ولايه واحده برك ما حدش ريلاسيون كيما قلنا كنبدلوا الريلاسيون نبدلوها نعرفوا هاد الريلاسيون واحده اخرى. بناء هذه علاقه شكون تاع الوالد؟ تاع الوالد ايش الوالد؟ وحدك زوج هاو ريلاسيون دو سيليمون سوا تلقاهم ريلاسيون سوا مش علاقه على حسب العلاقه اللي عرفناها. هذه كل نبدل العلاقه تبدل. مثلا نقولوا دو زيليمون سون ريلاسيون اذا كان مثلا هنا يزابارتيان على لا سيكسيون مثلا يكون تهزوا الطلبه كلها تاع الوحده تلقوا الربع نتاعهم تلقاهم ريلاسيون مع بعضها. داكور؟ مثلا هذه مثلا نقولوا باللي باغ اكزومبل دو زيليمون سون ريلاسيون اذا كان عندهم نفس المعدل في الباك. داكور؟ ممكن مثل واحد ريلاسيون كاين سي بوسيبل اختلاف ما بيناتكم سونتيان ولا لا، دونك سي بوسيبل جوج عندهم نفس الموان دونك يولوا هذاك ريلاسيون مع الاخر.
فهمتوا ايش معنى ريلاسيون بينار؟ علاقه دي علاقه ثنائيه، علاقه ثنائيه تربط ما بين انت هو تعرفها، انت هو اللي تعرفها، تقول باللي عندي مجموعه نعرف لا ريلاسيون بينار سويفون اكس اون ريلاسيون افيك يراك سي سولمون سي مثلا نجيب واحده اخرى اكس اون ريلاسيون افيك يراك اذا كان اكس هو خو يراك باغ اكزومبل بالك ما كان حتى واحد هنا ما كانش يسخيو هنا في ما كانش سي بوسيبل مثلا اكس اون ريلاسيون افيك يراك اذا كان اكس و يراك سون دي جومو بوسيبل تمام اكسيتيرا تعرف واش تحب تعرف واش تحب هذه كلها اكس اون ريلاسيون افيك يراك اذا كان اكس مثلا طول تاعو اكثر من يراك اطول منه باغ اكزومبل والله يساوي اطول والله يساوي باغ اكزومبل اذا كان اكس اون ريلاسيون افيك يراك اذا كان باغ اكزومبل امثله تقدر لي ريلاسيون بينار تقدر تعرف تبقى باللي يطلع الصباح وانت الليل تعرف لي ريلاسيون بينار باسكو فيهم فايده ولا فيهم هذيك مشكله اخرى نحن اللي يهمنا هنا درك عندنا ساعه ريلاسيون بينار السنه وزاريه في لا جاب دو ريلاسيون بينار جوج انواع ديال ريلاسيون بينار شكون ابال لي ريلاسيون d'ordre, شوفوا يهمونا نحن لي ريلاسيون ديكيفالونس on dit que relation d'ordre هذه relation relation binaire est une relation d'ordre l'ordre واش معناها بالعربيه ترتيب صافي دير واش راح دير المجموعه في ذلك الريلاسيون d'ordre واش راح دير في المجموعه كيسك الوا فير رايحه ترتبها الفالا ترتبها تعمل لها شلون تورغانيزها على حسب الاوردر اللي تعرفه انت بيان سور في لي نومبر راسيونال مثلا كاين علاقه اللي راح يشوفوها فيها هي انفيريوغال هذه هي في جزء مجموعه لي نومبر راسيونال سي une relation d'ordre nous allons voir sur notre d'ordre bon définition donc est une relation d'ordre si elle est donc il y a ثلاث شروط trois conditions si elle est multitable réflexive donc je crois que je parle flexible c'est-à-dire un entre parenthèses c'est-à-dire une relation binaire نقول باللي هي réflexive si c'est-à-dire quel que soit donc كل فونكسيون نسموها هذا معناها مهما يكون الموضوع quel que soit هذا ما نقولش نكتبوا pour nous éléments de la présence c'est ça نكتبوا نسموها donc قال لك مثلا quel que soit هذا اسمه quel que soit مهما يكون الموضوع quel que soit x اللي ينتمي للمجموعه تاعنا x هو relation مع نفسه x relation réflexive x relation مع نفسه جيبوا المثال تاعنا تاع البلاد واش قلنا هذا نفس الولايه بيان سور كل انسان هو مع نفسه بنفس الولايه سي نورمال هذه الريلاسيون سي ريلاسيون هذه ريفلكسيف ما مشكله ولا نقول مثلا زوج عندهم لا موين كل انسان عنده نفس الموين كيما نفسه دونك لا ريلاسيون هذه ريفلكسيف ستادير باش كوم سا العناصر كلها عندهم علاقه مع انفسهم دونك لا ريلاسيون عندهم علاقه مع انفسهم بس نمدوا مثال تاع ريلاسيون كي ني با ريفلكسيف وهنا في اليمين ندير لكم ريلاسيون كي ني با ريفلكسيف باغ اكزومبل نهز او يساوي l'ensemble des entiers naturels l'ensemble des entiers naturels في لا ريلاسيون هذه او نهز ا نهز باغ اكزومبل strictement inférieur je dis que x est en relation avec y في l'ensemble des entiers naturels si et seulement si x أقل strictement من y. Est-ce que c'est une relation réflexive? Non. Parce que là, l'axe c'est quoi? Non, on a dit la proposition P doit être réflexive, vérifie quel que soit x appartenant à E, et x en relation avec x. L'axe c'est Haouchi. Quel que soit. Mais quel que soit. Roger, vous êtes plutôt في النافيغاسيون تاع البروبوزيسيون كي تقول كيل كو سوا عندي هادشي هذاك صحيح العكس تاعها واش هي واحد يفسد اذا كان واحد برك يفسد لا ريلاسيون العكس تاع كيل كو سوا اون جينيرال سي كي انكزيست باش تبرهن باللي حاجه العكس تاعها غلط اذا كان عندك تبدا اذا كان بدات بكيل كو سوا انكزيست اكس appartenant à eux tel que x n'est pas en relation avec x هذيك تلقى واحد دونك كي نقولوا هذه ماهيش ريلاسيون ريفلكسيف سوف تلقى عنصر واحد فقط في المجموعه ان بحيث العنصر هذاك ليس en relation مع نفسه. Par exemple, un exemple. Il existe x appartenant à n. Qu'est-ce que je
ودايرين نتكلم بالشويه نابورت هنا 1 2 3 4 اي عدد باغ اكزومبل هذا اكس يساوي 2 بيان سور عندي 2 ستريكتومون انفيريور 2 باسكو هذا الشيء صحيح بيان سور ما عنديش ريلاسيون دو ريفليكسيف مي با ريفليكسيف جي 2 ايكال 2 ما عنديش 2 ستريكتومون انفيريور 2 كون جات ريفليكسيف نورمال نلقى 2 ستريكتومون انفيريور à 2 donc la relation تاع R اللي معرفها بالستريكتومون انفيريور n'est pas réflexive. يكون بدل الاوليو ناز لا ميم شوز او يساوي ان وناز ار بصح انفيريور ماهيش ستريكتومون انفيريور اسكو هي ريفليكسيف؟ بيان سور عندي 2 اللي سبي توجور انفيريور ا 2 كيلكو سوا اكس كذا جي توجور لازم تكون كيلكو سوا اكس عندي كيلكو سوا اكس quel que soit x appartenant à R, j'ai toujours x et inférieur à A. C'est toujours. عندي strictement clair, c'est عندي inférieur sur une relation qui est réflexive. هذه كود réflexive. Petit b, كيفاش réflexive؟ ثلاثة حوايج donc réflexive, transitive et antisymétrique. Donc petit b لازم تكون la relation كاين تكون donc ترانزيتيف متعدية ترانزيتيف سيتادير أنا نشرح واش معناها ترانزيتيف سيتادير quel que soit x appartenant à E quel que soit y appartenant à E quel que soit z appartenant à E ثلاثة عناصر trois éléments quelconques في E si x en relation avec y et y en relation avec z, alors x en relation avec z. Donc انا باش نضرب باللي علاقه متعديه الريلاسيون اللي ترانزيتيف واش تهز وشي لي بوتنس تاعك وشي المعطيات تاعك هز اكس و y زد كالكون وتفرض باللي الشيء هذا صحيح مش راح ديمونطري جو سيبوز كو اكس en relation avec y en relation avec z وديمونطري واش ديمونطري que x est en relation avec z. Exemple, est-ce que la relation elle est transitive? Réseau E égale, E égale R, réseau là, donc la relation R, est-ce qu'elle est transitive? Je fais la qu'elle n'est pas réflexive. C'est-à-dire, si j'ai x strictement inférieur à y, les entiers, x أقل من Y أقل من Z parce que X أقل من Z bien sûr si j'ai X strictement inférieur à Y inférieur à Z ceci implique que X strictement inférieur à Z donc c'est une relation qui est transitive elle n'est pas réflexive parce qu'elle est transitive. La troisième, c'est antisymétrique. Voilà, antisymétrique, c'est-à-dire X symétrique avec Pouchia, relation qui est symétrique. On a toujours si X en relation avec Y, alors Y en relation avec X. Elle est symétrique. Antisymétrique, elle a beige. Symétrique. Beige, symétrique. C'est-à-dire quand X différent de Y, on n'a pas X en relation avec Y implique Y en relation avec X. Alors je m'adapte. Par exemple, une relation symétrique. Une relation qui est symétrique. Symétrique, puis antisymétrique. X en relation avec Y implique Y en relation avec X. العلاقة اللي عرفناها بيناتك. زوج عناصر هما ils sont en relation si ce concept ils appartiennent à la même ولاية. إذا كان أنت مروة مع صاحبك، مثلا أنت وصاحبتك، مش كاين أوردر أنت وصاحبتك من الولاية نفس الولاية، alors صاحبتك أنت حتى هي نفس الولاية bien sûr. Si X est en relation avec Y, alors Y est aussi en relation avec X. D'accord? هذه العلاقة اللي عرفناها بيناتك. بس احنا نقول نعرفوا العلاقة هذه. X en relation avec Y إذا كان X أطول ستريكتومون من Y.
يفوق بالطول اطول منه ستريكتومون ولا لا موين تاعو في الباك بلو غروند ستريكتومون بلو غروند كو اسكو لي سيميتريك ماهيش سيميتريك باسكو سي اكس رونسون يكراك باربو سي اكس اذا كان الاول عنده 14 والثاني عنده 16 هذا اكس يرونسون يرجع 6000 تاعنا داكور المعدل نقولوا تاع العكس الاول عنده 16 الثاني عنده 14 دونك اكس en relation avec y الاول عنده 16 والثاني عنده 14 قلنا اذا زوج عناصر سون ريلاسيون اذا كان لابوين تاع الاول ستريكتومون اكبر من لابوين تاع الثاني دونك اللي عنده 16 اللي هو ريلاسيون مع اللي عنده 14 بصح هذوك تاكس اسكو اللي عنده 14 اللي هو ريلاسيون اللي عنده 16 لا باسكو اذا كان 14 ستريكتومون اقل من 16 هذه الريلاسيون كي ني با سيميتريك ني با سيميتريك بصح نتكلموا نحن فهمت واش معناها سيميتريك c'est-à-dire que x en relation avec y, alors y en relation avec qui est égal, par exemple dans la relation courbe, x en relation avec y, si seulement si x est le frère de y. Une relation, est-ce qu'elle est symétrique? Bien sûr, si x est le frère de y, alors y est le frère de x, normal. Elle est réflexive ou elle est symétrique. Ou elle est transitive aussi. Si x est le frère de y est le frère de z, alors x est le frère de z. On a un exemple de relation qui n'est pas transitive. نقولوا x est en relation avec y, bien sûr مش موجود هنا في الوظيفة. نورمال. على بالك كاين. x est en relation avec y إذا كان x هو ابن y. ليش لكن لو واحد يقرا بعود انا ما بالك. Je sais pas, c'est possible ou d'être à Mac, c'est possible. On a quoi, c'est possible. À quelle heure là? Est-ce que c'est une relation transitive? Non. C'est X, relation avec Y. معناها X هو ولد Y. Y relation avec Z. معناها Y هو ولد Z. Est-ce que X هو ولد Z؟ مش يسمى Z بالنسبة ل X. دونك العلاقه هذه اللي با ترانزيتيف اسم علاقه تعديه بار كونتر شفناها باليالي اسكو لي سيميتريك با سيميتريك سي اكس هو بوي سي اكس لو فيس دو يغريك يغريك با لو فيس دو اكس سي نورمال شايفين ولا مش شايفين؟ با سيميتريك سيت ريلاسيون ني با Elle n'est pas transitive, elle n'est pas symétrique. Donc, c'est juste. C'est-à-dire, antisymétrique dans le cas. Si x n'est pas symétrique. Si x en relation à y. الحالة الوحيدة ل y en relation avec x. الحالة الوحيدة اللي عندنا فيها x en relation à y et y en relation à y. Alors, x égale y. Alors, x égale y. الحالة الوحيدة اللي عندنا x en relation avec y. Y en relation هي le cas لما تكون x يساوي y. C'est-à-dire lorsque x est différent de y, alors x en relation avec y n'implique pas y en relation avec x. زيد نعاود هذا واش معناه هذا si x est différent de y, alors x en relation avec y n'implique pas que y en relation avec x. Donc, علاقة ثنائية une relation binaire في un ensemble. Donc, نسموها une relation d'ordre si elle vérifie trois critères A, B, C. معناها réflexive, transitive, anti-symétrique. كل واحدة منهم برك ما تكونش متوفرة ما تسماش relation d'ordre. ما نسموهاش relation d'ordre. Donc, كيما قلنا l'exemple المليح خلاص هو نجو E يساوي 1 نجو كون relation d'ordre نجوها inférieur ou égal. هذه inférieure هذه c'est une relation d'ordre. Est-ce qu'elle est réflexive? Elle est transitive, antisymétrique. شوفوا إذا كان عندنا x inférieur égal معناها x en relation avec y معناها x inférieur égal و y inférieur égal à x en relation à y et y en relation avec x. الحالة الوحيدة لما عندنا في جزء من الطريقة هي social x يساوي. Donc c'est une relation qui est antisymétrique, réflexive, transitive et
سين. On va définir la notion majorant minor. لما عندنا في العناصر اللي يحتاجوا دونك باش نعرفوا المفهوم تاع ماجورون مينور لازمنا ثلاثة أدوات. هو يديروا مسؤول très simple. Vous allez voir très simple. Définition. لازم تعرف الديفينيسيون. ما تخلطش ما بين كلكو سوا اللي اكزيست. هنا كيقولوا في الماط il existe كلكو سوا. شوف زي بعضها. كي تجي il existe هي الأولى عندها دلالة عندها سونس. كي تجي كلكو سوا هي الأولى عندها سونس. فرق كبير ما بين كلكو سوا بعد il existe ولا il existe و كلكو سوا. مش زي بعضها. تعرف بيجوا الحوايج هذو. Donc définition. Définition à l'info, la notion تاع مجرور. Définition. On va définir la notion de majorant, minorant. بعد شوف واش لازم لنا باش تعرفوا مجرور. Donc il nous faut soit E un ensemble et comme là. بعد vous allez voir. بعد هذا راح يولي لونسومبل دي نومبر ريال. بعد هدف واش راح نوصلوا بعد هذا في الجبر دي ديفينيسيون جينيرال تاع الجبر. بعد يولي هذا يولي واش يولي لونسومبل دي نومبر ريال. لونسومبل دي نومبر ريال سوا لونسومبل et une relation bon une relation bon une relation d'ordre sur l'ensemble, une relation d'ordre sur l'ensemble. Ok. Et là, la relation d'ordre, c'est-à-dire qu'elle est réflexive, on fait symétrique et transitive. Et A, un sous-ensemble un sous-ensemble. المجموعة جزئية من E. Qu'est-ce que ça veut dire que A, une partie A, on saura. Un ensemble E pour l'ensemble B. وهذه A est un sous-ensemble de E. Par définition معناها. باش تبرر لي un ensemble محتوى في un ensemble وحده. واش دير؟ Par définition c'est quoi? Quel que soit X appartenant ou appartenant. X العربية تقول مهما يكون مثلا اكس كل شيء ينتمي يكون منتمية تصحح ينتمي تصحح بالعربية بس نقول كلمة تكون لي غلط نقول كيلكو سوا اكس ابارتي يعني ديما الطلبة يغلطوا فيها يقولوا كيلكو سوا تقول اكس ابارتيان باسكو فيها المضارع اكس ابارتيان فيها المضارع كيلكو سوا اكس ابارتونون اكتب ا ان تي على ابارتونون quel que soit X appartenant. Allez, français, quel que soit X appartenant à A, alors X appartient à A. هذا التعريف تاع A محتوى في E. باش تقرا باللي مجموعة محتويات في واحد أخرى واش دير؟ تهز X كيفي في كيلكونك في A وتبرهن باللي X ينتمي إلى مثلا باش نبرهن مثلا باللي مثلا هذا مثال عندي مثلا ان مجموعه ان ا محتويات في زد باسكو مهما يكون العنصر اكس ينتمي لها فهو ينتمي الى نفس الطريقه مثال بسيط. اذا كان نحب نبرهن باللي ا ليست محتويات في او باش نبرهن العكس تاعها اكزيست فوالا تعلموا مبادئ صحيح اكزيست لازم لي عنصر واحد فقط اكزيست اكس. انا نصور لكم انا مثال تاع مجموعة A ليست محتويات في E. il existe X ينتمي إلى A و X لا ينتمي إلى لا. هذا مثال تاع مجموعة ليست محتوى. كي نقولوا كي نهزوا عنصر في المجموعة نقولوا إلى appartient. كي نتكلموا على المجموعات ما نقولوش A appartient à E. نقولوا A محتويات في E. باش ما تخلطوش ما بين المجموعات وما بين
وبين لي زيليمون. دونك واش عندنا باش نتكلموا على لا ماجورون شحال؟ عندنا مجموعة كبيرة ومجموعة واحدة أخرى صغيرة، une relation d'ordre. D'accord? Et M, un élément M appartenant à M ونهزو، هذه هذا سؤال عامل. M ما نهزوش في A، نهزوه في المجموعة الكبيرة في O. M هذا نهزوه عنصر ينتمي إلى A. M ينتمي إلى E. إذا كان ينتمي إلى A très bien، بس مش مشروط. مش مشروط انه ينتمي الى ا، بس كنت تقول الان ينتمي الى ا زدت في الشروط. في الرياضيات في التعريفات وفي لي تيورام اكسيتيرا، واش رايكم؟ كي نحب نحط نظريه، اسكو قد ما نكثر الشروط خير والله قد ما نقص الشروط خير؟ كل واحد باش تفهموا مليح المثال هذا. الرياضيات شوفوا مليح، لي تيورام الكبار تاع الرياضيات هم اقل شروط واكبر نتيجة. أقل شروط وأكبر نتيجة. إذا كانت تهز تيورام وتبدأ تشرط في لي كونديسيون، تقدر ما تلقى حتى مثلا الفونكسيون اللي توفر فيها الشروط هذه اللي مش ابليكابل التيورام. مثلا يكون نهز هنا في اللونفي، في اللونفي نبدأ نحوس على مثلا عند مجموعة الطلبة تلكو عنده ساس في الباك، شعر وسط يعني يزرب، ومثلا عنده مرسيدس. بار كونتر بار اكزومبل نقول غير عنده ليست في الباك، دونك كان عندها مشكله. قد ما هذه قاعده نعطيها لكم كومبريسيف في الاول باش تفهموها. ان تيورام ماتيماتيك قد ما فيه شروط اقل او دايور لي تيورام يبدو ينقصوا في شروط، ينقصوا حتى براتيكمون يولي امبوسيبل تنقص لي كونديسيون. ودير لي كونديسيون اخف خلاص. دونك انا اسكو كي نهز ان ابارتونون اكبر ولا نهز ان ابارتي اكبر؟ شرط هي اكبر هي اكبر باسكو انا كي نهز عندي زوج شروط، او ينتمي ل او ينتمي ل ا. راكم نهز ان ينتمي ل او، دونك يقدر يكون اذا كان في ا طون ميو، اذا كان ماهوش في ا يصلح طون لا ديفينيسيون. داكور؟ دونك ان ابارتونون ا او. دونك ام est un majorant صوتوا كلمة أ. الفرنسية كلمة العربية، يكون في الفرق ما بين أن ماجورون لو ماجورون، وش الفرق ما بيناتهم؟ يقول لو واحد. باغ كونتر صافي دير باللي يقدروا يكونوا بلوزيور ماجورون، خير واحد على واحد توفر فيه الشرط تسميه ماجورون. ممكن نلقى جو بو تروفي بلوزيور ماجورون. إذا ماجورون دو ماجورون تاع واحد، باسكو تاع أ ولا تاع أو؟ دو أ. ماجورون دو أ. دونك ديجا في المرحله الاولى ديجا بريسيزون. دونك ان ماجورون تاع لونسومبل يقدر ما ينتميش الى لونسومبل. انا هزينا ام هذا هو سيت ماجورون تاع لونسومبل ا، يقدر ما ينتميش بار ديفينيسيون، يقدر يكون خارج المجموعه. خارج اذا كان ينتمي للمجموعه راح نسموه اسم واحد اخر من بعد سيت كان بارتيكولي. اذا كان هو ماجورون وينتمي للمجموعه لا مش سور يولي الماكسيموم. سبحان الله بلو ديفيسيل. دونك إذا كان هو ماجورون اونكور زيد انتيليجون نسموه الماكسيموم، يولي الماكسيموم. لا ديجا ديفينيسيون تاع ماكسيموم سي ان ماجورون كي ابارتيان لونسومبل. إذا تعرف ماجورون ان ميتا ماجورون ا سي، دونك هذا الكا سي كي نكتب هكذا سي اي سولمون سي، هذه معناها نكتبها مختصرة سي اي سولمون إضافة، معناها باللي سي ديفينيسيون. معناها إذا كان توفر الشيء هذا فهو ماجورون، إذا كان ما توفر الشيء هذا ليس ماجورون. Si seulement si, quel que soit x appartenant à quoi? À A, الخاصية خاصة A. عندي x en relation avec M. عندي الحق نكتب العلاقة هذه، باسكو العلاقة هذه علاقة غير موجودة. علاقة الترتيب relation d'ordre في E. دونك نجمعوا ما بينهم. نكون يوجد عنصر واحد ينتمي ل A. بحيث x ليس ريلاسيون مع ان فان ما يسماش ماجورون، نصف هذا ماجورون. باش يكون ماجورون لازم كي سوا اكس ابارتونون ا لازم يكون اكس ان ريلاسيون افيك ان. مينورون سي لو كونترير، دونك نفس الشيء مينورون. دونك عندي ا ان لونسومبل ان ريلاسيون دورد اكسيتيرا يا كونتوني دونك. اذا هنا دونك نفس الشيء، دونك مينورون دو فوت تاع مينورون ام ابارتونون كيف ا او مينورون.
تنبين اورون A سي سلمون سي با ديفينيسيون تعرف هذه شنو هي؟ تعكس صدر كيلكو سوا اكس ابارتمون هنا واش كانت اكس اون ريلاسيون افيك غران تيرم دونك تولي الاكس تولي بوتي تيرم هي ريلاسيون افيك اكس شكون ريلاسيون ردوا بالكم الاوردر عنده شفنا البيلات دونك قلنا باللي تنجم تلقى اكس اون ريلاسيون افيك يكراك كيما قلنا البيلات هكا لا ريلاسيون هذه اكس x inférieur ou égal في l'ensemble des entiers naturels n ensemble l'ordre عنده كمان عنده دور x inférieur ou égal à y هذه لا ريلاسيون كلمه هذه هي نسموها n تقدر تكون عندك x اقل من y بصح y ماهوش اقل من x عندي 2 يعني inférieur ou égal à 3 بصح ما عنديش 3 inférieur ou égal à 2 داكور دونك انا نقولوا باللي M c'est un miroir, et quel que soit x appartenant à M en relation avec x, quel que soit x appartenant à A. C'est M en relation, pas x en relation avec M. Maintenant, si M, le grand M, appartient à A, et M est un majorant, M s'appelle, voilà, max, le max 2, max 2, max. Dans le note, on le note, max, max 2, oui. A et M et Là, أنا نكسب حاجة si M appartient à EET, et M est un majorant de A, si M appartient à A et M est un majorant de A, alors M s'appelle max de A, on max de A, max, virgule, parenthèse A. À l'axe, donc si petit m appartient à A et M est un minorant de A, petit m s'appelle minimum de A, min de A, non, min de A. Donc le max de A, c'est un majorant qui appartient à A. Le min de A, c'est un minorant qui appartient à A. Bah, c'est ça. Parmi, parce que vous allez voir, vous allez dire les exemples. Vous allez voir, mais je vois une infinité de majorants. يكون عندها une infinité de minorants. Parmi tous les majorants, إذا كاين واحد فيهم il appartient à l'ensemble, هذا كنسموه maximum. إذا كان ما كانش يقدر الماكسيموم ما يكزيستيش. مجموعة عندها دي ماجورون بصح ما عندهاش ماجورون، ما عندهاش ماكسيموم. يقدر يكون عندها ماجوري عندها دي ماجورون وما عندهاش ماكسيموم. سي اكزيست إذا كان واحد من لي ماجورون، واحد منهم هو ماجورون عنده الخاصية تاع ماجورون. اون بلوس دو سا أكثر من ذلك ينتمي للمجموعة، هذاك العنصر الخاص نسموه ماكسيموم. Bon, je vais donner des exemples. Quand la notion est sur le 1, quelle définition va nous donner des exemples? Sur ta A. Je vais définir sur ta A. Si l'ensemble A est majoré, المصطلح هذا مجروري مش معناه انا عنده دي مجرور. المصطلح باش تفهموا كلمه مجروري معناها عنده وقع عنده على الاقل مجرور. الانصاب اللي مجروري معناها باللي il a au moins un
un majorant. معناها définition il existe un appartenant à eux tel qu'au moins واحد عنده على الأقل majorant واحد. minoré معناها عنده على الأقل au moins un minorant. Bon, يجي يكون عنده une infinité ويقدر aussi c'est-à-dire un ensemble on dit qu'un ensemble A n'est pas majoré لما ما عنده حتى majorant. il n'admet aucun majorant. ما يكزيستش حتى majorant. ما تلقى حتى nombre في A في l'ensemble E tel que vérifie quel que soit X appartenant à E X est en relation avec l'autre. Ça n'existe pas. Donc, je vais donner des exemples, beaucoup d'exemples. Donc, la définition, il faut bien la définition. Je vais vous dire que le fond, c'est la notion la plus difficile. Le surcoulage, il y a 5 notions, mais ça ne fait pas ça. L'ensemble A, supposons, si l'ensemble A est majorant, il y a au moins un majorant. Par définition, le sub de A, qu'on note, le sub de A, qu'on note, sub A, est le plus petit. نعرف كلمة هذه البلوتين بارابور لاراسيون ضرب نتكلموا على ماشي نتكلموا في الريغال بارابور لاراسيون ضرب نشوفوا مالك بلوتين et le plus petit des majeurs. Bien sûr, s'il existe, d'accord, existe. يقدر يكون le plus petit هذا ما يكزيستيش. إذا كان c'est le plus petit des majeurs. Donc باش تلقى السيو تاع l'ensemble واش تلقى الساعة أول حاجة نديرها واش دير؟ تلقى tous les majorants بعد parmi tous les majorants, il y a le plus petit élément ferme. D'accord? C'est-à-dire, si on note, je vous donne le clair tabac, ça va vous allez voir, ça simplifie, parce que vous allez passer la classe. Si on note, montez tout mal, grand 1, majorant. Mage. L'ensemble des majorants de A. L'ensemble mage de A. Mage de A. L'ensemble des majorants de A. J'y vérifie sûr. C'est le plus petit des majorants. Donc, quel que soit Y appartenant à mage de A. Donc, qu'est-ce que j'ai jusqu'au le plus petit. Donc, un des sub de A est en relation à Y. Quel que soit Y appartenant de l'ensemble des majorants, suppose faire en place. هذه اللي ما فهمهاش remplacer R par un frère égal. Frère égal. Donc quelque chose d'autre comme exemple. D'accord? Par exemple. Donc supposé par définition. C'est juste premièrement, c'est un majorant, واحد من les majorants. Et le plus petit firme. معناها إذا كان مجرى واحد آخر العلاقة تاع ماشي واش راح تكون؟ supposons les un frère égal. باش نبسطوا la relation d'ordre هي un frère égal. l'ensemble des rationnels. العلاقة ما بين السب أولا c'est un majorant. donc واش vérifie؟ Égal. لا quel que soit. majorant معناها majorant quel que soit x appartenant à l'ensemble E عندنا x est un frère égal à sub. c'est un majorant. واحد من les majorants. Deuxièmement, c'est le plus petit des majorants. Quel que soit un majorant dans l'ensemble, sûr que je vais école. Inférieur égal à 100. Très bien, allez, définition. Quand vous faites c'est bon, faites sûr. Voilà, c'est un majorant, c'est le plus petit des majorants. Ça veut dire que les majorants coulent, dans l'ensemble, sûr que je vérifie, vous allez s'inscrire en place. Mais non, l'axe, c'est un. Pardon, c'est un minorant, mais ça, c'est le contraire, c'est le plus grand des minorants. Là, c'est un minorant, بصح يميزوا par rapport
à tous les autres minéraux, c'est le plus grand des minéraux. Donc sur, c'est le plus grand c'est le plus petit des majorants, ou le 1, c'est le plus plus grand des minéraux. هذه هي الديفينيسيون. راهي الديفينيسيون هذا. شوفوا لي زيكزيرسيس تخدموهم الكل متعلقين بالديفينيسيون. تفهم بلي الديفينيسيون تخدم الزيكزيرسيس كل. هذه الديفينيسيون جلوبال. دونك نمدوا لي زيكزومبل vous allez comprendre خير احسن. بون لي زيكزومبل تري سامبل باسي كده خلاص. اكزومبل. نكملوا اللامب. شوف بعد المرحله هذه بعد الباراجراف اونفان جوست نكملوا الديفينيسيون ندخلوا في الريلاسيون دور تاعنا هي انفيريور نخدموا غير باش تفهموا خير نخدموا انفيريور و ايكال دونك هذه مفهومه ما نبقوش نخدموا بصفه نظريه في الريلاسيون دور نخدموا انفيريور و ايكال دونك اكزومبل نكملوا بالديفينيسيون نكملوا بالنوسيون دو ان دونك سي si E, voici A, minoré, ensemble A et B. Alors, 1 de A, 1 de A, comment 1 de l'ensemble A, par l'ensemble A. Et par définition, le plus grand des minéraux de A. Et le plus grand des minéraux de A. Sur, c'est le plus petit des majorants. Là, c'est le plus grand des minéraux. Exemple. ما نبقاوش نخلي الامور مبهمه دونك صوافات اكزومبل ندوم اكزومبل الاول باسكو خلاص با سامبليفي نجو او يساوي l'ensemble des entiers naturels des mémoires. Premièrement, est-ce que l'ensemble là donc E c'est quoi? C'est A. L'ensemble infini. Au lieu de 0, نبدأ بال A. On a bien A est contenu A est un sous-ensemble de E. L'ensemble A là, on a bien. Parce que le فرق بين A و E وش هي؟ نحطوا 0 c'est A هو E نحطوا 0. Donc il est contenu في وسط. Donc j'ai bien A contenu في E parce que là il est contenu في là. Premièrement, est-ce que l'ensemble نبداو بالحاجة السهلة est-ce que l'ensemble A عنده un mineur? Bon bien sûr لازم نعرف في الساعة la relation d'ordre. La relation d'ordre اللي نتكلم عنها هي inférieur ou inférieur قالت ما نعرفها موجودة في l'ensemble sur Est-ce que l'ensemble A عنده un mineur? باش تلقى mineur لازم نلقى عنصر ينتمي إلى لواش؟ ينتمي ل E, ينتمي ل N, un entier naturel tel que quel que soit X appartenant à A في المجموعة هذه لازم يكون X يكون c'est-à-dire عندي شوف مليح يكون باش نقول لك بلاد لازم يكون M A X. Ça veut dire que 0 est inférieur ou égal à pardon أعطيتكم المينورال. Est-ce que عنده مينورال؟ لازم العنصر ينتمي إلى N E. وش المينورال تاعو؟ عنده زوز. عنده زوز. Les minéraux هما 0 et 1. عنده 2 minéraux. C'est-à-dire l'ensemble يسميتو بلاد l'ensemble de tous les minéraux. C'est quoi? Donc هنا عندنا 0 كم minéraux 2 A. Parce qu'il est donné là, E, je vérifie, je vérifie, 0, est égal à X, quel que soit X, appartenant à A. Bien sûr,
اقلبها اقلبها لي زيليمون كلها نتاع وشي فيريفيو لي زيليمون تاع كلهم سوبر ايكال ا زيرو تدير زيرو باش كاين لك عندي ريلاسيون انفيريور ايكال هي لا هذا الشيء زيرو انفيريور ايكال اي اكس كاين هي سوبر ايكال داكور تشوفوا العلاقه كما كتبناها قبيله تلقى هنا هذا مينو ام ار اكس كيلكو سوا اكس ابارتونون سي اكزاكتومون صا كتعوض لي تاع Ça veut dire que 0 c'est un mineur t'as 1. La même chose بالنسبة لعنصر 1. J'ai aussi, donc 1 c'est aussi un mineur K, 1, c'est aussi égal à X, quel que soit X, appartenant à 1. Et là, quel mineur هذوما الوحيدين sont les seuls. كاينش واحد آخر. باش كنا نتكلموا خدوا بالكم المجموعة اللي نتكلموا فيها هي ان وتبدل المجموعة يتبدلوا لي مينورات. يكون نحط انا اوليو باش نحط او يساوي ان نحط او يساوي زد واش يولوا لي مينورات؟ نعم؟ ما كانش؟ واش يولوا لي مينورات واش يولوا هنا؟ ياسر بصح مش مات ياسر. عدد غير صار لي زيرو اللي يبداو من 1 0 ترجع للدرجة. دونك لي نومبر نيجاتيف كلها اونكور لي نومبر اونتيي نيجاتيف اونكور 0 اونكور 1. داكور؟ اللي مجموعة غير منتهية تاع لي مينورات. شوفوا ملي تبدل لونسومبل على لازم هذه في الاول باش تتكلم عن المفهوم تاع ماجورون مينورون سور 1 ماكس مربوط بالمجموعة. خدوا بالك ما نقولوش ماجورون هكاك طيشها وحدها ما عندها حتى سونس. لازم نقولوا مجموعة اللي تخدم فيها ماجورون تاع لونسومبل سور تاع لونسومبل ماكس تاع لونسومبل. شوفوا راح بعد تشوفوا باللي يبدل حاجة صغيرة برك يبدل كل شيء. مرة يكون الماكس اكزيست تبدل حاجة القوس تغلقوا بعد ولا تفتحوا يولي الماكس يولي مش موجود. دونك هذا لازم تقولوا عندكم دقة في أولا كي نتكلم عن المفاهيم هذه كلها مربوطة بالمجموعة. بيان سور بعد نتكلم عن النظريات لا راسيون دوردر اللي راح تقول لي في الرياضة بصح الحمد لله تبقى هي نفس المجموعة نفس لا راسيون ديالهم بصح المجموعة تتبدل شاك فوا نتكلموا على الماجورون المينورون سور 1 الماكس المينيموم تاع مجموعة معينة. نتكلموا على المجموعة ماشي على المجموعة. دونك فويي بيان كو لورسكو جو رامبلاس ان بار زد دونك لي مينورون لونسومبل دي مينورون يتبدل الكبار يولي كيما قلت لكم تو لي نومبر اونتيي نيجاتيف بلس 0 بلس 1 بلس 1. داكور؟ دونك كي نتكلم هنا نبقى في الموضوع هذا كي نتكلم على بون سيبوزون ان لونسومبل دو تو لي مينورون تاع لونسومبل سي كوا؟ مجموعة كل لي مينورون سي كوا؟ لا 0 1 نسيتوها سي مينورون مجموعة لي مينورون كل تاع المجموعة هي 0 1 0 1. دونك هنا لونسومبل دو تو لي مينورون تاع المجموعة هي 0 1 هي المجموعة اللي فيها زوج عناصر 0 1. Quel est le plus grand élément dans l'ensemble? 1. Donc هو لا plus grand c'est quoi? 0 ولا 1؟ c'est 1 plus grand مش الان دونك هو لا ديفينيسيون لا تاع المجموعة هذه هو 1.